سامعین کرام، افسوس مسلمان پہ کہ مسلمان یوت شرکس مر اور بدعتس مر ملوث گومت کہ امت ام علاوہ کان عملی نظر یہاں کھینس تھی وچو پانس کہ رات آو کشیر مز اش مقامس پہ اخ زول فیسٹیول منانس اس اخ بدت عمل اور ات مز آئے پہ شرکیہ نار تہ لگان باضابطہ گیون یعنی ریکارڈ آو ونس تو سوچو پانس کیا یہ زول فیسٹیول مناون کیا یہ چھنس گناس کیا یہ چھنس بدت عمل کیا باقی تم نار شرکیہ لگاون یا یم دہ مناون کیا امک چو شریعت حکم دیواس یمے چھ تم لوکس یل قیام کی دو نبی پاک صلی اللہ علیہ وسلم پنن امت ان تریس چناون آب کوثر یعنی حوض کوثر چس یل یم لوک انس یمو بدعات آسن دینس میں ایجاد کرمت اور نبی پاک صلی اللہ علیہ وسلم بلائے امن ولیو بچانامو تریس چس بت ان فرشت اور امن روزن لایا اور روزن سائڈس کڑاس بیک طرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دن آواز کہ اصحابی اصحابی اے فرشتو یمن مین امتی چھ فرشت ونن یا رسول اللہ انک لا تدری ما احدثو بعدک یا رسول تو چھن معلوم کین تہند گسن پ دینس مز امو نئی نئی چیزس ایجاد کرمت نئی نئی نارس ایجاد کرمت نئی نئی زول فیسٹیول اس مناواس یم اس نئی نئی دوہ مناوا یا دینک حکم تو اوسن دتم کینس نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما کلو بدعت ضلالہ و کلو ضلالت فی النار ہر بدعت چھ گمرئی اور ہر گمرئی چھ انسان جہنمس میں نماز کیا سو چیز یس دینک حص سمجھو اور پس سو دو ای منانس مسلمان مناون یت اسلام سے تعلق اس کین قرآن سے تعلق اس نکین نبی پاک صلی اللہ علیہ وسلم سن یا اصحاب یا تابعین طریق سے کہاں تعلق اس نکین سو مسلمان منائی سو مسلمان خطر چھ غلط اس گناہ چھ گناہ کبیرہ چھ یہ مسلمان رات یہ چیز منوس تمس پز توب کرون یم نار لگے شرکیہ نار تمس پز توب کرون کیاز کہ اس گس معلوم آسن یس بدعت کا ایجاد کرا بدعت کان شروع کرا تمس گس معلوم آسن یہ خدا سن تو دشمن خدا سن رسول سن تو دشمن کیاز یہ کھڑا گسا خدا تو خدا سن رسول سے مقابلس مز کہ خدا تو اور رسول ون اس مکمل دین کین مکمل دین کروں بہ اور یہ نبی سے مقابلس مز اخ نو دین قائم کراس انداز لگو نمبر اخ یم دہ منہ پت امن زیان تو بے گھن سجدہ کرون پر شرکیہ طواف کریں پت تمن سے سو عقیدہ تاوین کہ یم سیت انسان ونہ یہ دن و رزق اولادس ربس ہٹت یعنی اس عقید ربس سیت اوس سو امن سے تاون اس گویا کہ ات انسان چھ مشرکس اور اس پتہ کہ شرک کوتا بوڑ بار گناہ چھ قران پاک اس میں اللہ تبارک و تعالی فرما ان اللہ لا یغفر ان یشرک به و یغفر ما دون ذلک لمن یشاء اللہ تعالی ہک ہر کا گناہ معاف کرے لیکن شرک کرد معاف کین قرآن پاکس میں اکی سات و سدان صورتن مز شیتن صورتن مز رب کائنات صرف توحید بیان کر ایاک نعبد و ایاک نستعین توحید سورہ فاتحہ پڑھا تم پت کیا چھ مسلمان توحید سن گسا کیا مسلمان خطر چھ قرآن کیفی کیا مسلمان خطر چھ رسول صلی اللہ علیہ وسلم سن احادیث صحابہ طریق تابعین سن طریق آج یم جہل طبقہ درامت افسوس تو المیہ چھ تمن خطیبن خطر یم جہل طبقہ ممبر پہ کھست یم بدعات اور یم شرک چھ بہت ثابت کرنس ام برو تو اس کی جہل کتم تمو کر یم شرک اور بدعات ثابت یہ مجھے عوام شرکس میں گوس کہان چھ ونکس یت پہ کہ وچو یہ بوڑ بار گناہ مسلمان اخ طبقہ ہسا گمرہی کن گسا یہ سمجھ نی کہ گناہ اس باقی چیزن پتہ لگمت یا تھو اس گس معلوم آسن سود رشوت شراب نماز تراوے یم تمام چیز گناہ گناہ یہ لکٹ لکٹ گناہ یہ شرک کرن اور بدعات دینس میں نو ایجاد کرن یہ ساروی کو بدترین گناہ یوت نفر جنتس میں گھن یہ اند ہیت رب کائنات جہنمس میں ترائس لیکن افسوس المیہ مسلمان چن سمجھے کینس مسلمانو سوچوس دن وول ذات چھ ربس نار لگو رب سنس ربس منگو حاجت روا مشکل کشا سوری قرآن پوریوس اور یم بدعات یم رات منان آئے یمو تے بنائے تم کرن سری توبس